अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। प्यारे दोस्तों, आज की इस वीडियो में आप लोग सीखने वाले हैं सूरह अनफाल पढ़ने और सुनने की फजीलत। प्यारे दोस्तों, ये सूरह कुरान मजीद में पारा नंबर 9 में मौजूद है। अगर आप लोग दुनिया में हर एक काम में कामयाबी पाना चाहते हो, आप ये चाहते हो कि आप जो भी काम शुरू करो उसमें तरक्की हो, बरकत हो और आप बड़ी से बड़ी कामयाबी हासिल कर लो, तो प्यारे दोस्तों मैं आपको सजेस्ट करूंगा कि आप लोग इस सूरह को पढ़ना या सुनना शुरू कर दें। यह आपके लिए बेहद फ़ायदेमंद होगा। जो लोग मजबूरियों में कुरान पढ़ नहीं सके वो मायूस ना हो, क्योंकि हमारा मज़हब कहता है कि कुरान पढ़ ना सको तो सुनो, और अगर सुन भी ना सको तो कुरान को देखो। वाकई इस्लाम से ज़्यादा सहूलियत आसानी किसी मजहब में नहीं है। तो प्यारे दोस्तों, मेरी आप सभी लोगों से गुजारिश है, दिल से इस वीडियो पर एक लाइक ज़रूर कर दें और तमाम मुसलमानों में इस वीडियो को शेयर भी ज़रूर करें और हमारे चैनल GS वर्ल्ड रिसर्च को अभी के अभी सब्सक्राइब कर लें। प्यारे दोस्तों, इस सूरह अनफाल को लेकर शमा शबिस्तान रज़ा में एक अमल बयान में आता है कि अगर किसी शख्स को कोई ख़ास ज़रूरत पेश आ जाए, कोई ऐसा मसला उसके सामने आ जाए कि उसको बहुत ज़्यादा किसी भी चीज़ की ज़रूरत हो, कोई सख्त से सख्त हाजत पेश आ जाए, तो प्यारे दोस्तों 7 दिन इस सूरह अनफाल को 7 मरतबा डेली रोज़ाना पढ़े या फिर सुने, तो इंशाल्लाह तबारक व ताला उसकी वो ज़रूरत पूरी होगी। प्यारे दोस्तों, दूसरी फजीलत आप लोग इस सूरह की सुन लीजिए। इस सूरह को हर दिन किसी भी वक्त में एक बार पढ़ने या सुनने वाला हर काम में कामयाबी पाता चला जाता है। उस शख्स की ज़िंदगी में मुश्किल और परेशानियां नहीं आती हैं। प्यारे दोस्तों, दूसरी फजीलत आप लोग सुन लीजिए। हर रोज़ सिर्फ एक बार इस सूरह अनफाल को पढ़ने सुनने से बेपनाह इज्जत हासिल होती है और दुश्मन से हिफाजत होती है और दुश्मन के दिल में हैबत यानी कि डर पैदा होता है। नंबर 3, प्यारे दोस्तों, अगर किसी शख्स को किसी जालिम और बुरे इंसान के पास जाना हो तो वो शख्स 3 बार ये सूरह पढ़कर या सुनकर जाए, तो इंशाल्लाह वो जालिम या हाकिम नरमी से पेश आएगा और बड़ी मोहब्बत से खातिरदारी करेगा। नंबर 4, प्यारे दोस्तों, अगर कोई शख्स कहीं कैद हो, जेल वगैरह में हो, तो वो शख्स खुद या उसके घर वाले रोज़ाना 7 बार इस सूरह को पढ़कर या फिर सुनकर अल्लाह तबारक व तआला से दुआ करें, इंशाल्लाह जल्द कैद से बाहर निकलेगा। नंबर 5, प्यारे दोस्तों, जो शख्स इस सूरह को हमेशा पढ़ता या सुनता रहेगा, कयामत के दिन सरकारी दुआलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शफात को हासिल करेगा। नंबर 6, प्यारे दोस्तों, इस सूरह को हफ्ते या फिर महीने में एक बार पढ़ या सुन लेने से हलल मुश्किलात दूर होती हैं। प्यारे दोस्तों, ऐसी मुश्किलात जो हमारे कामों में आ जाती हैं और वो हमारे कामों को पूरा होने से रोकती हैं, तो ऐसी मुश्किलों से निजात मिलती है इंशाल्लाह तबारक व ताला। प्यारे दोस्तों, ये सूरह अनफाल मदनी सूरह है। ये कुरानी तरतीब के हिसाब से 8वें नंबर की सूरह है और जैसा कि मैंने शुरू में बताया था, ये पारा नंबर 9 में मौजूद है। प्यारे दोस्तों, अब ये सूरह आपकी स्क्रीन पर भी दिखाई जाएगी। आप सभी लोगों से गुजारिश है, इस सूरह को पूरा ज़रूर सुने और तमाम मुसलमानों में इस वीडियो को शेयर करें और वीडियो को दिल से लाइक भी ज़रूर कर दें। आइए दोस्तों, अब सुन लेते हैं सूरह अनफाल। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم كما أخرجك ربك من بيتك بالحق وإن
فريق من المؤمنين لكارهون يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار ومن يولهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم ذلكم وأن الله موهن كيد الكافرين إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا
فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم يا اتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء من السماء
أو ائتنا بعذاب أليم وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون وما لهم ألا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا أولياءه إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية فذوقوا العذاب بما كنتم تكفرون إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة
ويحيى من حي عن بينه وإن الله لسميع عليم إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم كدأب آل فرعون والذين من قبلهم
كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون الذين عاهدت منهم ثم ينقضون عهدهم في كل مرة وهم لا يتقون فإما تثقفنهم في الحرب فشرد بهم من خلفهم لعلهم يذكرون وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء إن الله لا يحب الخائنين ولا يحسبن الذين كفروا سبقوا إنهم لا يعجزون وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم وما تنفقوا من شيء في سبيل الله يوفى إليكم وأنتم لا تظلمون وإن جنحوا للسلم فاجنح لها وتوكل على الله إنه هو السميع العليم وإن يريدوا أن يخدعوك فإن حسبك الله هو الذي أيدك بنصره وبالمؤمنين وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم يا أيها حسبك الله ومن اتبعك من المؤمنين يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة
يغلبوا مئتين وإن يكن منكم ألف يغلبوا ألفين بإذن الله والله مع الصابرين ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم وإن يريدوا خيانتك فقد خانوا الله من قبل فأمكن منهم والله عليم حكيم إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إن الله بكل شيء عليم صدق الله العظيم.